مرحبا بكم معايا في لاشين ديالي موراكن ليدي دي. الوغ اوجوردي هاد لا فيديو غادي تكون عباره على اول en fait ça va être la première partie ديال le haul ديال Colourpop parce que oui j'ai reçu ma commande enfin en fait قبل ما نبدا غادي غير نفكركم في les réseaux sociaux ديالي. donc انا je suis présente sur Snapchat, sur Facebook, sur Instagram sous le nom de Moroccan Lady D. نخلي لكم هنايا بنات اللي جدادين معنا في القناه ديالي. دونك الا كنتو مازال ما تقيدتوش n'oubliez pas de vous abonner. Alors on va commencer. Donc tout d'abord les boîtes كيجيو على هذا الشكل هكا فيهم هنايا made in LA. انا j'ai reçu ma commande deux boîtes comme ça. Ce qui est bien c'est que هاد la boîte فاش كتحلها regardez à l'intérieur il y a un très beau design. Donc quand on renverse la boîte كتولي une boîte de rangement زوينه et en fait voilà. donc انا je vais la garder باش نقلبها هكا ونجمع فيها soit هكا des accessoires ou des rouges à lèvres ولا كل وحده elle est libre de faire ce qu'elle veut avec. Puis donc pour commencer عندي هاد la collection Foxy ديال les mini ultra matte lip. donc هنايا عندي le beeper, le clueless, le tulle, more better et creeper. donc انا ندير لكم لي سواتش ديال كل واحد. donc tout d'abord pour commencer le rouge à lèvres que je porte هو هذا le creeper. donc comme vous pouvez le remarquer quand on le met il est un petit peu plus foncé que اللون اللي كيبان لكم هكا في l'emballage. ندير لكم quand même le swatch هنا في اليديا. donc هو هذا c'est le beeper, le creeper pardon. voilà صراحه c'est un gros coup de cœur. انايا j'adore les rouges à lèvres حمرين et هذا c'est un ultra mat donc je suis comblée. et puis كاين هاد le beeper هذا درتو اليوم في الخدمه. هو الصراحه اللون ديالو sur les lèvres il est beaucoup plus foncé que ce qu'on voit هنايا. et صراحه البنات معايا في الخدمه حماقوا عليه هو ولا تول. دونك هذا صراحه بقى لي شاد مزيان جوسكا طون انني كليت بدا كيمشي شويه من الداخل مي عاودتو بي ابري سيتي بون بور لو ريست لا سواري. ابري كاين هاد لو مور بيتر هذا شويه اللون ديالو كم فرامبواز. هذا صراحه مازال ما جربتوش. انا راه كندير معكم لو اول en même temps راه كنكتشف معكم شي لعيبات ما درتش لي سواتش كاملين. donc هذا c'est le more better. هنايا كاين لو clueless. هاد لو clueless في لي طون نيود شويه ما بين لو روز المارون. هو هذا اللي هنايا الفوقاني كاع. donc هذا صراحه pour être neutre بغيتي ديري الماكياج sans trop paraître maquillée هذا مزيان. et le petit dernier واللي كيحماق عليه كلشي هو لو تول. هذا صراحه واعر rien à dire. donc تا هو فيه هكا لي طون دو موف مي هو لو بلو فونسي دو توت لا غانك. فوالا وفيه غالب عليه القهوي الوان هكا موف. من بعد كاين هاد لا كوليكسيون مايل هاي ديال لي اي شادوز. دونك هذه فيها لو تروت, لو مليونير, سوكيش, لالا, كريكيت اي ميتنز. انا غنوريهم لكم دابا. جو تيان بريسيزي كو هنايا هي اون فيرميتور هكا بحال ماغنيتيك. et puis كاين هنايا ان ميغوار اللي فريمون تري براتيك بحال دابا تبغي تماكيا هكا اون روت. et هنايا هاد لا كوليكسيون حتى هي ما كطيحش دونك فريمون لاصقين مزيان. et هنايا غنوريكم غندير لكم دابا لي سواتش ديال لي سي كولور. donc هادي لا بروميير سي لو تروث.
انا غنحيد هكا. دونك دايره على هذا الشكل هذا. هي فيها دي طون دو بيج ماروني شويه، بي لا تكستور يا سلام. هادي فريمون خفيفه بزاف، ما كتبانش هكا على لابو. وفيت انا درتها هنايا فريمون ما كتبانش. كاين هنايا واحد شويه د الفرق، essayez de mettre un peu d'ombre غير باش يبان لكم. مي هنايا elle s'arrête. دونك الا بغيتي دير ان نو ميك اب هذا سا سخي ليديال. puis هو il est شويه irisé en fait. ما فيش لي بايت مي هو il est luisant, il est lumineux. تاني كولور ديزولي راه صعيب شويه باش يتحيدو. تاني كولور هي لو كريكيت هكا. دونك هذا فيه بلوس دي طون دو موف اي دو شنو نقول لكم على حسب لا لوميير مي غالب عليه لو موف هكا. عندها حتى واحد لا تيكستور ما عرفتها واش جيل، ما عرفتها واش بودر. سي فريمون واحد لا تيكستور سبيسيال. هنا فاش كديرو هكا في يديك كاين بحال دي طون دو غري، هو هذا اللي هنا. دونك فريمون ما بين الموف والغري ديزون. هذا يلي ان بتي بو بلوس بايتي كو الاول اللي وريتكم. ابري سا سي مون كو دو كور سميتو سو كيش. دونك هذا اش غنقول لكم فيه كاع لي كولور. بين لو روز لو فير اي لو كاكي ولا شي حاجه. المهم فير كاكي. نحاول نوريكم. دوماج ان ليكليراج عندي ماشي هو هذاك، بحال تقول لو فون لي مات بحال جهه الكاكي مغلوق، و لي غوفلي اللي هو هذا لي غوفلي ديالو سي موف. دونك هو اللي كيعطي ديك لي دو طون اللي ما كنعرفوش اينا كولور فريمون هاد لو برودوي. دونك سي موف كاكي ديزون. هذا سميتو سوكيش. هذا صراحه il est très bien. هو هذاك اللي قبل منه. من بعد جو مانكي ديسباس باش نصوتش لكم كلشي. هذا ultra مات. هذا راه سي بران ولكن هنا في لا فيديو كيبان بحال فيه دي طون دو فيولي، مي هو فريمون بران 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 بران. ها هو هنايا. دونك فريمون ترو فونسي زوين. فريمون الا بغيتو ديرو ان لوك ديال لوطون. هنا كيبان شويه اورانجي مي راه il a plus كتزيدو لي كوش بلوس كيتفونسا. مي سي ان بران hyper جولي صراحه. ها هو ان فري كيبان بحال هكا شويه داخل عليه لورانجي، ولكن هنايا راه سي ان بتي بو بلو كلير. لا كولور اللي كتشوفوا هنايا elle est plus proche de la réalité. avec هاد l'éclairage اللي عندي. من بعد on arrive le millionnaire. donc فيه des touches de doré, brun doré. donc صراحه لا تكستور فاش كتورك عليها on dirait comme une éponge. regardez هاد لا كولور شحال زوينه. واو بزاف كاع. دونك هذا لي غوفلي اللي فيه سي دوري و لو فون تا هو دوري شويه مي دوري ميلانجي بشويه ديال لو غري ما عرفتش. وهذا واعر بزاف. regardez
regardez-moi la luminosité اللي فيه vraiment زوين بزاف. Ouais, c'est pas une couleur à porter tous les jours, mais pour une soirée ديروا هكا لا unique, ça capte le regard, c'est sûr. Surtout في الليل كيكونوا هكا بزاف ديال لي لوميير مشاولين. Donc كاع les conditions مجموعين باش يكون عندكم un regard qui tue. Et la dernière couleur, ça va être le Lala. Donc voilà, on prend les tons de orange avec chouïa doré. Orange rose. Et والصراحة بحال كويفري شوية. واو. او مون ديو. ها هو هنايا. Je sais نوريكم فشي قنت. Voilà. هاي la couleur كتبان. Elle est vraiment très discrète, mais en même temps, ça peut pas passer inaperçu. Je suis belle sans faire d'efforts. Ça a un ton cuivré. C'est assez chaud et froid en même temps. Mais la couleur vraiment زوينة هي. Donc انا صراحه mes coups de cœur في هاد لا كوليكسيون. عندك هنايا لو سوكيش، عندك هاد الاخرى لو لالا لو، وهذا الصراحه ما عقلتش عليه لو ميتنز، هو هاد لو بران هذا. دوما مي gros coups de cœur في هاد لا كوليكسيون. Après, ben, bien sûr, quand j'ai reçu la boîte, j'ai mis un petit catalogue et une petite mention Naya, Hey love, would you be my boo? XOXO Colourpop. Donc, on a une petite lettre écrite à la main. C'est imprimé. Ouais. C'est imprimé, mais qui va me مكتوب بليد. Et puis, هادي خديتها au fait j'avais commandé هادشي في الوقيته ديال هالوين. دونك داكشي اللي جاتني هاد لا ليت كوم سا في هاد لو ميساج. Et bien sûr عطاوني هنايا ما كوموند avec tous les items اللي جاوني فيها. Voilà. En vert. Donc هادي c'était ça pour la première boîte. Pour la deuxième boîte اللي جاتني oui, نسيت ما وريتكمش ان كيكون هادشي سوبر بيان بروتيجي. هنا عندكم اون كوش دو فوم دونك جايه من التحت للفوق هكا اونغولي فيها لي برودوي. دوكو صراحه وصلوني انتاكت. دونك هنايا خديت واحد لو هايلايت اللي سميتو ويسب. فوالا دونك لو هايلايت هذا الصراحه داير بحال لاسوا فاش كتقيسو ما عرفتش واحد لا تيكستور في شكل هادشي فريمون بحال لاسوا رطب بزاف بزاف بزاف. هادي سا اون تيكستور بلوس كريموز كو لي اي شادو. دونك هو درتو هنايا باش كيبان لكم. نعاود نديرو باش تشوفوا اكزاكتومون فين درتو. دونك هنا مع l'éclairage. En fait, oui, il est très discret, خفيف بزاف, mais en même temps, il capte assez de lumière باش هكا فاش ديروهم sur vos joues كيبان داكشي effet naturel زعما. J'ai pas mis trop de maquillage. Donc كيجي هكا في une petite boîte ديالو. هذا كيدير $8. Oui. Et puis dernière chose, had Love Flare. C'est une collection de eyeshadows. فيها I Spy, Melrose, Moonwalk, Bamasite, High Rise et Head Rush. هكا en arrière على كتقرا كلشي. Donc c'est le même principe. فيه توا un miroir et des eyeshadows صراحه خديتهم بلو كولوري زوينين.
هذا فيه 4 ديال لي مات اي جوج ايريزي. دونك انا غنبدا لكم على حساب يدي واش كتشد. جيسي دي ديكولي كاملين. دونك انا غندير في لوطخ مان باسكو هادي عمرات. دونك هذا سي ان جونر دو بيج اورانجي. فوالا هادو ما كيبانوش، دونك غنوريهم لكم غير هنايا. هذا سي البروميي، هذا سميتو اي سباي. من بعد منو كاين مون كود كور هنايا اللي سميتو ميروز، حتى هو جونر دو ترابي كيما خلاوها هكا اون عرب. هذا il est plus orangé que Mittens اللي وريتكم قبيله. Si on compare les deux, vous voyez la différence. Mittens هو هذا et Melrose هو هذا. Donc هنا كيبان plus foncé, mais c'est sûr que plus que تزيد les couches على عينيك plus c'est foncé. Alors هذا تا هو زوين صراحه pour هكا دي لوك نيود ولا اوتونال. هذا صراحه غزال بزاف. هذا اللي جاي سميتو لو مون وولك. جي ادوري. regardez moi هاد لو فير اللي فيه راه سي با بوسيبل، راه واعر بزاف. j'essaie de vous le montrer. عرفتي دار فيه بزاف ديال لي كولور. جو سي با كومون ديكرير. سي فير اوليف مع دو دوري. هو هنايا سي دوماج ان فريمون عندي ليكليراج صفر، دونك il absorbe واحد شويه ديال لي كولور. مي صراحه اللون اللي كنشوف في يدي هو هذا، دونك فريمون واعر بزاف. هذا زعما سي اون كولور اللي غتكون بارمي مي فافوريت. زعما اللي ما غنبغيش نتماكيا الا ما درتش ان روج عليه فونس زعما اللي عاطي العين غندير هذا. et en plus ça réveille هكا le regard. et d'abord غنمشيو لو فير الاخر اللي عندي هنايا في لا كوليكسيون سميتو لو هيد راش. هذا il est mat complètement mat. normalement داير بحال فير عرفتوا واش فير ولا غري. au fait هذا زيتي tellement foncé que je pense زيتي مخلط مع القهوي، حتى هو زوين بزاف. فوالا بقاو دو كولور كيبغيش يتحيد. فوالا دونك هذا لو هاي رايز. فوالا دونك هذا هو لو فير فير. دونك هذا تا هو زيتي. ولكن بلو فير كو هذاك اللي وريتكم قبيله. ما ça se rapproche vu que c'est de la même collection. هو هنا هكا ديال لا كولور. et le petit dernier c'est un genre de rose orangé beige. c'est plutôt le Bamasite. ouais هذا فيه plus de temps orangé que rose. au fait saumon c'est exactement ça. c'est la couleur saumon. كنا درتها هنا mais ça paraît pas. J'espère que la vidéo vous a plu. N'hésitez pas à me laisser des petits pouces باش نعرفكم ان هاد لو تيب de vidéo كيعجبكم. N'hésitez pas à me laisser vos commentaires ou là vos questions et aussi vos suggestions. Et puis on se retrouve très bientôt. Bye bye.